اللہ ݙیوایا۔ ٻکریاں لو، ٻکریاں لو۔ ٻکریاں کاوڑیاں وی نہیں، ٻکریاں۔ ٻکریاں لو، ٻکریاں لو۔ ساݙے چاچا اللہ ݙیوایا صاحب ہن۔ اے انہاں دے نال تھوڑے فارم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سئیں خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست احباب ٹھیک ہوسو۔ میں سئیں محمد ساجد، تساں یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو ساجد سرائیکی ولاگز۔ اڄ دا ولاگز ماشاءاللہ ساݙا ٻہوں بہترین تھیوݨ والا ہے۔ اڄ میں اپݨے آبائی گاؤں ڳیا ہویا ہاں۔ تہاکوں اپݨے گاؤں دے لوکاں کوں ملویساں، اپݨے کزن وغیرہ، میرے چاچے، اپݨے جیویں رشتہ دار ساݙے تھی ڳئے، تے میں اتھاں اڄ ڳیا ہویا۔ میں آکھیا اڄ اے ولاگ بݨاؤں اور دوستاں نال تھوڑا شیئر کروں۔ تاں انشاءاللہ اڄ ٻہوں مزہ آسے، تساں ساݙے نال رہسو۔ میرے کزن ہوݨی سئیں سامݨے ہک پراڈو گھدی ودن، گھاہ شاہ لݙی ودن، او گھاہ کپیندے ٻیٹھن، آپاں ڄلدے ہیں، انہیں کوں ملدے ہیں، مزہ آسے، تساں ساݙے نال رہسو سئیں۔ میں سئیں ہݨ آ ڳیا اپݨے کزن کنے، اے سامݨے میرے کزن مولوی شہباز صاحب ٻیٹھن سئیں، گھاہ شاہ کپیندے ٻیٹھن، انہیں تہاکوں ملویندے ہیں، مزہ آسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ راجہ صاحب، کیا حال ہے؟ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ اے سئیں بھائی شہباز صاحب ہن، گھاہ کپیندے ٻیٹھن اور انہاں دی گݙی وی آئی کھڑے سپیشل گھاہ چاوݨ واسطے سئیں۔ بالکل۔ اساں ڄلدے ہیں، اس چاچو ساݙے ہݨ آئے ہوئے ہن، انہیں کوں ملدے ہیں، تہاݙے نال گپ شپ لیندے ہیں تے مزہ ہی آسے سئیں۔ تے سݨاؤ سئیں، کیا حال ہے؟ ٹھیک سئیں۔ چوکھے جانور پالی پئی؟ ماشاءاللہ ہن سئیں، چار پنج تاں ہن۔ ماشاءاللہ، کیا ڳویں شویں ہن، منجھیں وی ہن؟ ڳویں وی ہن، منجھاں وی ہن، وچھے وی ہن۔ اچھا۔ کٹے وی ہن اپݨے کول۔ کٹے شٹے، ماشاءاللہ سئیں، اے بھائی شہباز صاحب ہن سئیں، جیڑھے گھاہ شاہ کپیندے پئن۔ تے اے ہݨ گݙی آئی کھڑی ہے باقاعدہ سپیشل چاوݨ واسطے۔ اے اساں سئیں تہاکوں ملویندے ہیں۔ اے ساݙے وݙے چاچو جی۔ ساجد بھائی، کیا حال ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے چاچو سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سئیں ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ دا احسان۔ تساں سݨاؤ؟ کݙݨ آئے ہو؟ میں کل شام کوں آیا۔ سݨاؤ سئیں، پراڈو چڑھیا ودے، سیراں شیراں کریندے ودے۔ اے سئیں ماشاءاللہ میرے وݙے چاچو تھی ڳئے، میرے والد صاحب دے وݙے بھائی تھی ڳئے سئیں۔ تے اے جانور رکھے ہوئے ہن، جیویں پتہ ہے گاؤں دے اندر فارم وغیرہ چھوٹا جیہاں بݨایا ہوئے، میرے کزن ہن، وݙے میرے بیٹے بلال بھائی تھی ڳئے، انہیں نال وی تہاکوں ملویندے ہیں اساں۔ تے انشاءاللہ اے گھاہ بھائی ہݨ کٹی ٻیٹھن، اتھوں گھاہ چا تے ول اپݨے او فارم تے ویسن، اندر جانور رکھے ہوئے ہن۔ تے اے میرے سئیں وݙے چاچو تھی ڳئے، میں آکھیا تہاکوں چاچو نال ملواؤں۔ یا خیریت ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تے اے سئیں میرے چاچو ہن، تے باقی ول آپاں ملدے پئے ہیں، تہاکوں ملویندے ہیں، باقی اساں اپݨے گاؤں دے لوکاں کوں وی ملوے۔ کزن آ ڳئے سئیں بلال بھائی ہوݨی۔ اڄ تہاکوں اپݨے وݙے کزن نال ملیندے پئے ہیں۔ جناب، کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ فٹ ہو؟ کݙاں آئے ہو؟ تہاݙے سایہ نہیں ویکھو تے۔ پنج چھی ݙیہاڑے تھی ڳئے۔ اچھا، پنج چھی ݙینہہ تھی ڳئے۔ اچا بول تھوڑا۔ پتہ چل ڳیا ہوسی۔ او میکوں پتہ کائنی، میکوں خالد بھائی ہوݨی ݙسیندے پئے ہن جو بلال بھائی ہوݨی آئے ہوئے ہن۔ چلو میں ہک وار سویرے انہیں کوں ملسوں۔ جی، خیریت ہے؟ خوش ہو؟ ٹھیک ہو؟ ماحول بڑھیا پئے؟ چسوں بڑھیا پئے سئیں؟ اے سئیں ساݙے وݙے بھائی بلال بھائی ہوݨی تھی ڳئے، میرے چاچو ہوݨ دے وݙے بیٹے بلال بھائی تھی ڳئے، شہباز بھائی ہوݨ دے وݙے بھائی تھی ڳئے سئیں۔ تہاکوں پہلے شہباز بھائی ہوݨی نال ملوائے سے، جیڑھے گھاہ کپیندے ٻیٹھے ہن، انہاں دے وݙے بھائی جیڑھے نا، اے بلال بھائی ہوݨی ہن۔ اساں بھائی بچپن کٹھا گزاریے، ایں سمجھو تعلیم وی جو تھوڑی بہتی او کٹھے گزاری، بعد وچ جیڑھا نا تعلیم وچ رہ ڳئے، اساں کراچی چلے ڳئے سے، لیکن ساݙا ہک ٻہوں اچھا وقت گزرے۔ تہاکوں پتہ تاں ہے بچپن دیاں یاداں ول عجیب ہوندیاں ہن، کٹھے بلور وغیرہ کھیݙݨا، تہاکوں پہلی ویڈیو ہک ݙکھایا سے، لک چھپا کھیݙݨی، کینچا نہر دے وچ جیڑھا نا ہے نا، دھی دھی کھیݙدے ہاسے نہر۔ اے سئیں اساں بالکل اپݨے نہر دے اُتے ہی کھڑے سے، اے ساݙے گھر دے نال، اے ساݙے گھر دے نال ہی ندی ہے۔ سݨا بلال، شہباز بھائی ݙکھاؤ تھوڑا ندی۔ اے ندی ہݨ ہیں ٹائم تاں کائنی وہندی پئی، لیکن اے سیزن دے مطابق ہی جیڑھا نا اے چلدی رہ ویندی۔ چھماہی نہر ہے۔ تے اساں اتھاں ماشاءاللہ اتھاں ایویں اپݨی زندگی اتھاں ہی گزاری سے، بچپنا ساݙا۔ اڄ توں ایں ݙیکھ گھنو کہ 10، 15 سال دا ساݙا گیپ ہے۔ ہر کوئی تہاکوں پتہ ہے شادیاں تھی ویندیاں، اپݨی مصروفیات وچ بچیاں دی گہما گہمی، ایں چیزاں رہ ویندیاں۔ تے اے ساݙے بلال بھائی ہن۔ اور اساں انشاءاللہ تہاکوں اپݨے ٻئے کزن نال وی ملیندے ہیں۔ مزہ آسے سئیں ساݙے نال نال۔ اللہ ݙیوایا۔ ٻکریاں لو، ٻکریاں لو۔ ٻکریاں کاوڑیاں وی نہیں، ٻکریاں۔ ٻکریاں لو، ٻکریاں لو۔ ساݙے چاچا اللہ ݙیوایا صاحب ہن۔ اے انہاں دے نال تھوڑے فارم وغیرہ انہیں بݨایا ہے۔ اے نال چاچا، اے پراڈو تہاݙی کھڑی ہے؟ ہاں، پراڈو۔ اے چاچا اللہ ݙیوایا سئیں۔ ساݙے چاچا نال اساں آکھیا تہاکوں انہاں نال ملواؤں، گپ شپ لواؤں۔ اساں اڄ اپݨے گاؤں آئے ہوئے سے۔ کݙے کاوڑے ویندے ہن؟ کݙے توں کاوڑے ویندے وے؟ او ٻکریاں والا انہیں نہ کنے کھا ڳیا۔ ٻکریاں تے نہیں ویندے پئے اللہ دا بندہ۔ میرا ٻکرا کنے کھا ڳیا، میں کٹوے۔ چلو ٹھیک ہے، چلو جی لو۔ کٹائی وغیرہ کیتی پن میں نال دی، کسی دی۔ تے اے اسیں ڈھکݨ ہٹیندے پن، تے اے اڄ پاݨی وغیرہ پن۔ السلام علیکم۔ فہد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ کیا کریندے پئے ہو اللہ دے بندے؟ ساکوں ݙسو، اے کیا اے طریقہ کار کیتی پئے؟ اے سئیں نکا ہے، نکے دے مٹی ݙے ݙیندے کہ پاݨی نہ لڑے جاندا۔ اچھا، اے پاݨی لیندے پئے اڄ؟ جی، جی، اڄ پاݨی۔ ماشاءاللہ، سئیں فہد بھائی اڄ اپݨی گندم کوں، کݨک کوں پاݨی لیندے پن۔ حالی ہے تاں دیر میں خیال، کلے جا سکی دا کائنی حالی۔ ہک مہینے دے بعد لینا تے ݙو چار ݙیہاڑے اُتے تھی ویندے۔ اچھا۔ جی، جی، ٹائم۔ اے سئیں فہد بھائی ہن، آہدن سئیں اساں ہک مہینے بعد پاݨی لیندے ہیں، تے ہتھوں ݙو چار ݙیہاڑے اتے تھی ڳئن، لیکن میکوں ایں چیز دا زیادہ پتہ تاں ہے کہ نا تجربہ، لیکن او آہدے پن جو بھئی ہݨ اے سکی پئی اندر، ایکوں پاݨی لیندے پئے ہیں، کیونکہ ہݨ اے نثارے دا پاݨی۔ اے نثارے دا پاݨی جیکوں آہدے نا سئیں، او سٹے کڈھیندی پئی کݨک۔ ہݨ اے کݨک سٹے کڈھیندی پئی ہے، تے اے فہد بھائی ہوݨی پاݨی لیندے پن، میں آکھیا ڄلوں تہاکوں فہد بھائی ہوݨی پلاؤں۔ اچھا دوستو، اے اساں تہاکوں ݙکھاوݨا ہئی، فہد بھائی ہوݨی پاݨی لائی کھڑن، تاں انشاءاللہ ہݨ آپاں ملسوں اڳلی ویڈیو وچ۔ تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ اگر ساݙیاں ویڈیو اچھا لڳدیاں پیاں ہن، یار تہاݙا کیا تھیسے یار، خالی ہݨ انگوٹھے، ہݨ سردیاں موسم ماشاءاللہ اڄ بہترین بݨیا کھڑے۔ سردیاں کہیں ہݨ انگوٹھے پہلے لکائی ودے۔ اے پرندہ ہے، ہک لت دے اتے ٻیٹھے وے سئیں۔ اے ماشاءاللہ سئیں، اے ݙٹھے وے پرندے، کیا ہی خوبصورت ہے یار۔ اللہ سئیں نے کیا کیا پرندے بݨائن، کیا کیا مخلوقات بݨائی ہے۔ اے سئیں ݙٹھے وے، تے اے پرندہ ہے، تے اے فہد بھائی ہوݨی سئیں بالکل نال کھڑن۔ اے ٹکا نہیں آہدے سئیں، کھلائی کیتی نے، ٹکا اے کھلیندے پن سئیں۔ اساں آکھے بھائی ہوݨی نال تھوڑا جیہا شیئر کروں۔ اساں سئیں بالکل اے سادہ زندگی، سادہ لوکیں دی جیڑھا اے ویڈیو بݨائی ہے سے بالکل۔ تے اے سئیں پرندہ ہے، بگ جیکوں سݙیندے سے آپاں، بگ سݙیندے سے سئیں۔ تاں میں آکھے اے بھائی ہوݨی نال شیئر کروں۔ اے فہد بھائی ہوݨی سئیں، کیا ہی بات ہے سئیں، محنتی جوان ہن سئیں، محنت کیتی پن۔ تاں آپاں ہݨ ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ اساں آکھے اے بھائی ہوݨی نال تھوڑا شیئر کر گھنوں سئیں۔ اے پرندہ آیا ودے، ݙٹھے وے کیڑے مکوڑے ڳولݨ آ ودے۔ اے اپݨی روزی دی تلاش اچ ہی ودے وے، ݙیکھ گھنو سئیں۔